فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم أين ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أتخذ من دونه آلهة يريدني الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون أأتخذ من دونه آلهة يريدني الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كما أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع الذين محضرون وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملت أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية مما لا يعلمون ومن أنفسهم ومما لا يعلمون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أن حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشاء نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا أنطعم من لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع الذين محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون
هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم أعهد إليكم يا بني آدم أن لا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد ضل منكم جبلا كثيرا وَلَقَدْ أَضَلَّ مِنْكُمْ جِبِلًّا كَثِيرًا أَفَلَمْ تَكُونُوا تَعْقِلُونَ هَٰذِهِ جَهَنَّمُ الَّتِي كُنتُمْ تُوعَدُونَ اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكس في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي ينشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون صدق الله مولانا العظيم وصدق رسوله نبی الکریم ختم خواجگان شریف قادرہ غوثیہ محبوبیہ بانوا شروع ہوا چاہتا ہے تمام جملے 5 مرتبہ پڑھے جائیں گے جبکہ پہلی بار بتانے کے لیے پڑھا جائے گا اور اس کا شمار نہیں ہوگا اور صورتوں کے صرف نام بتائے جائیں گے ختم خواجگان شریف قادریہ غوثیہ محبوبیہ بانوا بسم اللہ الرحمن الرحیم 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 استغفر اللہ ربی من کل ذنب واتوب الیہ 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 درود حل مشکلات اللہم صلی وسلم علی سیدنا محمد قد ضاقت حیلتی ادرکنی یا رسول اللہ اللہم صلی وسلم علی سیدنا محمد قد ضاقت حیلتی ادرکنی یا رسول اللہ اللہم صلی وسلم علی سیدنا محمد قد ضاقت حیلتی ادرکنی یا رسول اللہ اللہم صلی وسلم علی سیدنا محمد قد ضاقت حیلتی ادرکنی یا رسول اللہ اللہم صلی وسلم علی سیدنا محمد قد ضاقت حیلتی ادرکنی یا رسول اللہ اللہم صلی وسلم علی سیدنا محمد قد ضاقت حیلتی
أدركني يا رسول الله. لا إله إلا الله محمد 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 رسول الله. صلى الله عليه وآله وسلم. سورة الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. سورة الألم نشرح. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي ينقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي ينقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي ينقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي ينقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا
إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. سورة الإخلاص. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. آیت کریمہ. لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. اللہم یا مفتح الابواب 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 یا مفتح الابواب. اللہم یا مسبب الاسباب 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 یا مسبب الاسباب. اللہم یا کافی المہمات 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 یا کافی المہمات. اللہم یا دافی البلیات یا دافع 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 البلیات. اللہم یا شافی الامراض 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 یا شافی الامراض. اللہم یا حل المشکلات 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 یا حل المشکلات. اللہم یا جواد المنعم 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 یا جواد المنعم. اللہم یا مجیب الدعوات یا مجیب الدعوات یا مجیب الدعوات یا مجیب الدعوات
یا مجیب الدعوات یا مجیب الدعوات اللہم یا حی یا قیوم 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 اللہم یا ذا الجلال والاکرام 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 اللہم یا غیاث المستغیثین اغثنا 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 اللہم یا ارحم الراحمین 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 اسم اعظم قادریہ یا سید محی الدین شیخ عبدالقادر جیلانی شیخ اللہ یا سید محی الدین شیخ عبدالقادر جیلانی شیخ اللہ یا سید محی الدین شیخ عبدالقادر جیلانی شیخ اللہ یا سید محی الدین شیخ عبدالقادر جیلانی شیخ اللہ یا سید محی الدین شیخ عبدالقادر جیلانی شیخ اللہ یا سید محی الدین شیخ عبدالقادر جیلانی شیخ اللہ یا سید محی الدین شیخ عبدالقادر جیلانی شیخ اللہ یا حبیب رحمت للعالمین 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 یا شفیع المذنبین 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 یا شفیع المذنبین
یا شفیع المذنبین. درود حل المشکلات. اللہم صل وسلم علی سیدنا محمد قد ضاقت حیلتی ادرکنی یا رسول اللہ. اللہم صل وسلم علی سیدنا محمد قد ضاقت حیلتی ادرکنی یا رسول اللہ. اللہم صل وسلم علی سیدنا محمد قد ضاقت حیلتی ادرکنی یا رسول اللہ. اللہم صل وسلم علی سیدنا محمد قد ضاقت حیلتی ادرکنی یا رسول اللہ. اللہم صل وسلم علی سیدنا محمد قد ضاقت حیلتی ادرکنی یا رسول اللہ. درود حاضری شریف. بسم اللہ الرحمن الرحیم. اللہم صل علی سیدنا محمد عین العنایت کنز الہدایت امام الحضرت امین المملوکات طراز الحلال ناصر الملال سلطان طریقت برہان الحقیقت زین القیامت شمس شریعت شفیع الامم یوم القیامت سراج العالمین. اللہ عاصمہ و جبریل خادمہ والبراق مرکبہ والمعراج سفرہ وسدرۃ المنتہی مقامہ وقاب قوسین او ادنی مطلوبہ والمطلوب والمقصود موجودہ والموجود معبودہ والمعبود رب شمس الضحیٰ بدر الدجیٰ نور الہدیٰ امام المتقین اسفل الاصفیاء سیدنا محمد مصطفیٰ قبلۃ العارفین وکعبۃ الطائفین سید المرسلین وخاتم النبیین وشفیع المذنبین انیس الغرابین راحت العاشقین مراد المشتاقین مصباح المقربین شمس العارفین قبلہ مخلصین سراج الصالحین محب الفقراء والمساکین سید الثقلین نبی الحرمین امام القبلتین وسیلتنا فی الدارین
محبوب الفقراء والمساکین سید الثقلین نبی الحرمین امام العالمین امام القبلتین وسیلتنا فی الدارین محبوب رب العالمین وعلى آلہ وصحابہ وازواجہ وذریاتہ وأهل بيته وخدامه وحبائه وعشيرته وعترته وبارك وسلم عليه وسلم على جميع الأنبياء المرسلين والملائكة المقربين وعلى عباد الله الصالحين وعلى أهل طاعتك أجمعين برحمتك يا أرحم الراحمين. درود مستغاث شریف. بسم اللہ الرحمن الرحیم. الحمد للہ الذی زین النبیین بحبیبہ المصطفیٰ صلی اللہ علیہ وسلم ومن علی المؤمنین بنبیہ المجتبی. الصلاة والسلام علی رسولہ سیدنا محمد خیر الورى المسیر بہ من فوق العرش الی تحت الثرى. الحمد للہ علی ما مضى والحمد للہ علی ما بقى والصلاة والسلام علی رسولہ سیدنا محمد خیر الورى. مدحتک یا رسول اللہ صلی اللہ علیہ صلی اللہ علی النبی الأمی انت خیار اللہ. المستغاث الى حضرت اللہ تعالی. الصلاة والسلام علیک یا رسول اللہ. وارث الانبیاء رسول صاحب الوحی احمد شفیع اللہ. المستغاث الى حضرت اللہ تعالی. الصلاة والسلام علیک یا رسول اللہ. رسول سید الکونین والثقلین امام القبلتین شفیع الامم فی الدارین فتاح فاتح اللہ. المستغاث الى حضرت اللہ تعالی. الصلاة والسلام عليك يا رسول الله. النبي المصطفى رسول سراج العالمين محمود مطيب الله. المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. السيد المعلى رسول النبي الخافقين قاسم خير خلق الله. المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. المستغاث يا رسول الله. المستعان يا رسول الله. الشفاعة يا رسول الله. الخلاص يا رسول الله. أولى من عباد الله يفضلون رسول النبي صاحب الدارين خادم طيب الله. المستغاث إلى حضرة الله تعالى.
الصلاۃ والسلام علیک یا رسول اللہ. سلام بھی پڑھو نا ساتھ میں. النبی المزکى رسول تاج الحرمین عامر الناہ الناج طاہر اللہ المستغاث الى حضرت اللہ تعالی. الصلاۃ والسلام علیک یا رسول اللہ. حضان رسول جد طیبین الحسن والحسین داع مطہر اللہ المستغاث الى حضرت اللہ تعالی. الصلاۃ والسلام علیک یا رسول اللہ المستغاث یا رسول اللہ المستعان یا رسول اللہ الشفاعت یا رسول اللہ الخلاص یا رسول اللہ. نبی مختار مرتضی امام رسول مقتدى الائمة المہدیین ہادم مبین اللہ المستغاث الى حضرت اللہ تعالی. الصلاۃ والسلام علیک یا رسول اللہ. حضان رسول بہدایت اللہ تعالی مہد الامت من الضلالۃ مہتدم مطیع اللہ المستغاث الى حضرت اللہ تعالی. الصلاۃ والسلام علیک یا رسول اللہ. حبیبنا رسول مہد الامت سیدنا محمد رسول صفی حجت اللہ المستغاث الى حضرت اللہ تعالی. الصلاۃ والسلام علیک یا رسول اللہ. المستغاث یا رسول اللہ المستعان یا رسول اللہ الشفاعت یا رسول اللہ الخلاص یا رسول اللہ. سیدنا محمد احمد حامد محمود محبوب محب اللہ محبنا رسول کریم اللہ مردین حبیبنا رسول کریم مرتضی خلیفۃ اللہ المستغاث الی حضرت اللہ تعالی. الصلاۃ والسلام علیک یا رسول اللہ. رسولنا رسول علی الدوام نبی طه یاسین قائم حامد اللہ المستغاث الی حضرت اللہ تعالی. الصلاۃ والسلام علیک یا رسول اللہ. امیرنا رسول نبی کریم سیدنا محمد رسول اللہ اسمہ احمد ناصر کلیم اللہ المستغاث الی حضرت اللہ تعالی. الصلاۃ والسلام علیک یا رسول اللہ. المستغاث یا رسول اللہ المستعان یا رسول اللہ الشفاعت یا رسول اللہ الخلاص یا رسول اللہ. معیننا رسول مدر النبی الیاسین امام امین اللہ المستغاث الی حضرت اللہ تعالی. الصلاۃ والسلام علیک یا رسول اللہ. مصدقنا رسول حبیب النبی مزمل بیان رسول اللہ المستغاث الی حضرت اللہ تعالی. الصلاۃ والسلام علیک یا رسول اللہ. شاہدنا شافعنا رسول نبی مدثر صاحب القرآن نور اللہ المستغاث الی حضرت اللہ تعالی. الصلاۃ والسلام علیک یا رسول اللہ. المستغاث یا رسول اللہ المستعان یا رسول اللہ الشفاعت یا رسول اللہ الخلاص یا رسول اللہ. مذکرنا رسول معطر الروح مطہر الجسم بار جواد اللہ المستغاث الی حضرت اللہ تعالی. الصلاۃ والسلام علیک یا رسول اللہ. سلطان الانبیاء و برہان الاصفیاء مفخرنا رسول صاحب الفرقان علی مکی شکور اللہ المستغاث الی حضرت اللہ تعالی. الصلاۃ والسلام علیک یا رسول اللہ. امام الاتقیاء ناصرنا رسول صاحب القوثر مرب مدنی منیر اللہ المستغاث الی حضرت اللہ تعالی. الصلاۃ والسلام علیک یا رسول اللہ. المستغاث یا رسول اللہ المستعان یا رسول اللہ الشفاعت یا رسول اللہ الخلاص یا رسول اللہ. سراج الاولیاء دعاؤنا رسول صاحب المیزان ابتحی قریب اللہ المستغاث الی حضرت اللہ تعالی. الصلاۃ والسلام علیک یا رسول اللہ. برہان الاصفیاء رسول صاحب الوحی سید القوم عربی یتیم اللہ المستغاث الی حضرت اللہ تعالی. الصلاۃ والسلام علیک یا رسول اللہ. شفیعنا رسول مجزی مہدی قریشی شہید اللہ المستغاث الی حضرت اللہ تعالی. الصلاۃ
الصلاة والسلام عليك يا رسول الله. المستغاث يا رسول الله، المستعان يا رسول الله، الشفاعة يا رسول الله، الخلاص يا رسول الله. إمام المؤمنين وزينة الأنبياء والمرسلين ووسيلتنا رسول خادم الفقراء حجازي نذير الله. المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. ختم الأنبياء أحمد وخاتم النبيين رسول ماحي الكفر والبدعة سيدنا محمد بن عبد الله. المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. صادق رسول مرسل متوسط رسول متوسل رحيم الله. المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. المستغاث يا رسول الله، المستعان يا رسول الله، الشفاعة يا رسول الله، الخلاص يا رسول الله. سيدنا رسول مستغيث مقتصد حليم الله. المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. أغيثنا يا رسول الثقلين أنت حق مبين الله. المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. المستغاث يا رسول الله، المستعان يا رسول الله، الشفاعة يا رسول الله، المشفع يا رسول الله. واعظنا رسول ورسوله المجتبى صاحب الرسالة أول قديم حبيب الله. المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. المستغاث يا رسول الله، المستعان يا رسول الله، الشفاعة يا رسول الله، الخلاص يا رسول الله. أكرمنا رسول صاحب الشريعة وكاشف الأمة آخر عزيز الله. كاشف الأمة آخر عزيز الله. المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. أهل التقوى وبرهان الأتقياء رشيدنا رسول صاحب الطريقة الشفاء فصيح الله. المستغاث إلى حضرة الله تعالى. المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. آمنا بك أنت نبينا رسول صاحب الحقيقة مدري بشير نذير الله. المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. المستغاث يا رسول الله، المستعان يا رسول الله، الشفاعة يا رسول الله، الخلاص يا رسول الله. إمام الأمم مقدمنا رسول صاحب المعرفة برهان رحمة الله. المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. كبيرنا رسول صاحب الجنة الطاهر كريم الله. المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. سند العاصين رسول صاحب الجنة فارغ جهنم سلطان انتهامي معمن الله. المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. المستغاث يا رسول الله، المستعان يا رسول الله، الشفاعة يا رسول الله، الخلاص يا رسول الله. فقيهنا رسول صاحب الصراط مبلغنا عاقب الله. المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. أنت ولينا رسول صاحب الشفاعة باذل باطن خليل الله. المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. شفيع عوامنا رسول صاحب التاج والمعراج محلل بإذن الله. المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. المستغاث يا رسول الله، المستعان يا رسول الله، الشفاعة يا رسول الله، الخلاص يا رسول الله. ومن النار مخلصنا رسول صاحب المحراب حاشر النبي الله. المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. أفضل من النبيين والصديقين والشهداء والصالحين محبوبنا رسول صاحب المنبر خطيب رحمة الله. المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله.
مبشر رسول صاحب البيت عامر كعبة الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله الخلاص يا رسول الله أكبرنا رسول صاحب المعراج عالم غني الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله نبي آخر الزمان رسول صاحب الاجتهاد منتقم مكرم الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله وفي الدارين صادق رسول صاحب القيامة ناطق بالحق الشفيع الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله الخلاص يا رسول الله مشفع الأمة يعيننا بالشفاعة رسول صاحب النبوة محرم نبي الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله نبي الرحمة سابقنا رسول صاحب الدارين حريص على الطاعة رؤوف الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله سيد الجن والإنس نبينا رسول صاحب الأمة والنعمة هاشمي كرامة الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله خادم الحرمين وجد الحسنين وصاحب قاب قوسين رسول حبيب قريب الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله مقربنا رسول إلى رحمة الله تعالى 100,000 صلاة وسلام ورحمة بركة على أكرم الأنبياء والأصفياء خاتم رسول الله سيدنا محمد رسول الله المصطفى حبيبه المرتضى وصفيه المجتبى صلى الله عليه وآله وسلم تسليما كثيرا كثيرا برحمتك يا أرحم الراحمين اللهم ارحم أبا بكر التقي عمر النقي وعثمان الزكي وعليا الوفي أسد الله المرتضى وفاطمة الزهراء وخديجة الكبرى وأم المؤمنين عائشة الصديقة رضي الله عنها والحسن الرضا والحسين الشهيد المجتبى وشهداء الكربلاء والسعداء والسعيدة وطلحة والزبير وعبد الرحمن بن عوف وأبا عبيدة بن الجراح والعشرة المبشرة وسائر الصحابة والخلفاء الراشدين والتابعين من أهل السماوات وأهل الأرض رضوان الله عليهم أجمعين برحمتك يا أرحم الراحمين اللهم اغفر لي ولوالدي ولمن توالد وارحمهما كما ربياني صغيرا واغفر لجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك مجيب الدعوات ومنزل البركات ورافع الدرجات صلى الله تعالى على خير خلق سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين اللهم صل على سيدنا محمد النبي الأمي الطاهر الزكي صلاة تحل بها العقد وتفك بها الكرب صلاة تكون لك رديا ولحقه يدا وعلى آله وصحبه بارك وسلم اللهم صل وسلم على سيدنا محمد قد ضاقت حيلتي أدركني يا رسول الله اللهم صل وسلم على سيدنا محمد قد ضاقت حيلتي أدركني يا رسول الله اللهم صل وسلم على سيدنا محمد قد ضاقت حيلتي أدركني يا رسول الله اللهم صل وسلم على سيدنا محمد قد ضاقت حيلتي أدركني يا رسول الله صلى الله عليه وآله وسلم يا من بيدك مقاليد السماوات والأرض يا من بيدك مفاتيح السماوات والأرض
يا من بيدك خزائن السماوات والأرض يسر لي يا الله خزائن السماوات والأرض كلها برحمتك يا أرحم الراحمين. اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وزد يا رب على سيد العرب والعجم وإمام مكة والحرم وترجمان لسان القدم ومنبع الأسرار والجود والحكم سيدنا وسندنا وهادنا ومهدنا ومولانا ومولى الثقلين أبي القاسم سيدنا محمد بن عبد الله سيد العرب والعجم زاده الله شرفا وكرما وبرا ورفقة ومحبة وتعظيما يا رسول الله يا رسول الله صلى الله عليه وسلم خذ بيدي المدد المدد يا حبيب الله المدد المدد يا نبي الله المدد المدد يا خليل الله المدد المدد يا صفي الله المدد المدد يا سيدنا محمد بن عبد الله المدد المدد يا عروس الخافقين المدد المدد يا جد الحسن والحسين المدد المدد يا أمين الأمة المدد المدد يا ختم المرسلين المدد المدد يا شفيع المذنبين المدد المدد يا رسول رب العالمين المدد المدد صلى الله تعالى على خير خلقه سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين. سلام بحضور سرور کونین صلی اللہ تعالی علیہ وسلم کے لیے کھڑے ہو جائیں. الصلاۃ والسلام علیک یا رسول اللہ السلام. الصلاۃ والسلام علیک یا رسول اللہ السلام. الصلاۃ والسلام علیک یا نبی اللہ السلام. الصلاۃ والسلام علیک یا نبی اللہ السلام. الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ السلام. الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ السلام. الصلاۃ والسلام علیک یا شفیع المذنبین السلام. الصلاۃ والسلام علیک یا شفیع المذنبین السلام. الصلاۃ والسلام علیک یا سید المرسلین السلام. الصلاۃ والسلام علیک یا سید المرسلین السلام. الصلاۃ والسلام علیک یا خاتم النبیین السلام. الصلاۃ والسلام علیک یا خاتم النبیین السلام. الصلاۃ والسلام علیک یا شفیع المذنبین السلام. الصلاۃ والسلام علیک یا شفیع المذنبین السلام. الصلاۃ والسلام علیک یا سید المرسلین السلام. الصلاۃ والسلام علیک یا سید المرسلین السلام. الصلاۃ والسلام علیک یا خاتم النبیین السلام. الصلاۃ والسلام علیک یا خاتم النبیین السلام. الصلاۃ والسلام علیک یا من ارسلہ اللہ السلام. الصلاۃ والسلام علیک یا من ارسلہ اللہ السلام. الصلاۃ والسلام علیک یا من عظمہ اللہ السلام. الصلاۃ والسلام علیک یا من عظمہ اللہ السلام. الصلاۃ والسلام علیک یا من شرفہ اللہ السلام. الصلاۃ والسلام علیک یا من شرفہ اللہ السلام. الصلاۃ والسلام علیک یا خیر خلق اللہ السلام. الصلاۃ والسلام علیک یا خیر خلق اللہ السلام. الصلاۃ والسلام علیک یا جد الحسن والحسین السلام. الصلاۃ والسلام علیک یا جد الحسن والحسین السلام. الصلاۃ والسلام علیک یا رحمة للعالمین السلام. الصلاۃ والسلام علیک یا رحمة للعالمین السلام. الصلاۃ والسلام علیک یا رسول اللہ السلام. الصلاۃ والسلام علیک یا رسول اللہ السلام. شجرہ شریف بطریقہ واسطہ
خواجگان قادریہ غوثیہ محبوبیہ بانواں۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون الذین آمنوا وكانوا يتقون اصلها ثابت وفرعها في السماء یا الہ العالمین یا انت خیر الراحمین۔ رحم فرما اپنے ذات کبریا کے واسطے، فضل کر یا رب ہمارے حال زبوں پر رحم کر، ڈال ہم معلوم عیسیاں پر رحمت کی نظر۔ تجھ کو اپنی کبریائی کی قسم ہے بے نیاز، ہم سراپا معصیت پر کر درے افضال باز، تجھ کو دیتے ہیں تیرے جود و سخا کا واسطہ، فضل کا، رحمت کا، بخشش کا، عطا کا واسطہ۔ تیرے رحمت کے خزانے میں کمی کوئی نہیں، اور تیرے جود و کرم کی انتہا کوئی نہیں۔ ہم کہیں بے واسطہ کس منہ سے بخشش کے لیے، کچھ وسیلے پیش کرتے ہیں سفارش کے لیے۔ صدقہ سید محبوب علی شاہ نور اللہ کامل ولی، مقتدا و پیشوا و رہنما کے واسطے، مرشد کن ہو اللہ شاہ صلی علیہ کے طفیل، تبارک شاہ بسم اللہ نوا کے واسطے، واسطہ شاہ غلام و یتیم شاہ اولا یقین، شاہ تقی اور مظفر شاہ صفا کے واسطے، اولا حسین شاہ وہاب حاجی قاسم کاملین، شیخ قادر شاہ حلیم پارسا کے واسطے، خواجہ نحنیان سیف اللہ بیراگ شاہ، حسن شاہ عبد الجبار رہنما کے واسطے، منبع جود و سخا نور الحق عین اللہ شاہ، شیخ محی الدین قادر غوث الورا کے واسطے، بو سعید ابو الحسن یعنی علی اور ابو الفراح عبد واحد شیخ شبلی باصفا کے واسطے، حضرت جنید بغدادی سر سختی عرفان بحر معروف کرفی داؤد تائی شاہ خدا کے واسطے، پیر کامل حبیب عجمی شناسائی سر حق، خواجگان حسن بصری پیشوا کے واسطے، والد حسن و حسین زوج بطول حضرت علی مشکل کشا مرتضی شیر خدا کے واسطے، واسطہ سید الثقلین محشر شفیع المذنبین یاسین مزمل محمد مصطفیٰ کے واسطے صلی اللہ علیہ وسلم، واسطہ سید الثقلین محشر شفیع المذنبین یاسین مزمل محمد مصطفیٰ کے واسطے صلی اللہ علیہ وسلم، واسطہ سید الثقلین محشر شفیع المذنبین یاسین مزمل محمد مصطفیٰ کے واسطے صلی اللہ علیہ وسلم۔ ہمارے دل رکھ دائماً ذاکر بذکر اسم ذات، آل اور اصحاب احمد مجتبیٰ کے واسطے، وقت نزا بائیماں دنیا سے اٹھانا ہے خدا، اور کلمہ طیب ہو زباں پر آخری شفا کے واسطے، قبر میں آرام ہم کو ابتدا سے ہو عطا، مرشدان دین پاک مصطفیٰ کے واسطے، خواجگان قادری کر دعا ممنوع، قبر میں آرام ہم کو ابتدا سے ہو عطا، مرشدان دین پاک مصطفیٰ کے واسطے، کر دعا ممنوع ایسیاں ہم سب کی یہ مستجاب، خواجگان قادری غوث الورا کے واسطے۔ حزب البیت شریف اردو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بلندی والے، عظمت والے، حلم اور دانش والے، تو میرا رب اور کیسا اچھا، تم پر بھروسہ کیسا اچھا، جس کو چاہے نصرت دے، تو ہے غالب قدرت والا، تجھ سے رحمت کی امید ہے، میری سن لے فریاد، اپنی حفاظت مجھ کو دے، حرکت ہو تو فضل میں تیرے، چپکا رہوں آغوش میں تیرے، بولوں کچھ تو تیرا سہارا، چاہوں کچھ تو اس میں سہارا سب ہے، چاہوں کچھ تو اس میں سہارا، شک کی الجھن وہم کی دھڑکن، الٹے سیدھے ظن کی آفت، سب ہیں دل کے پردے کالے، غیب کے در پر ڈالے تالے، ان سے بچا لے، ان سے بچا لے،
دیکھ تو تیرے مومن کیسے آن پڑے منجھار کے اندر، زیر و زبر ہے ان کی حالت، کشتی ان کی ڈوبی ڈوبی، جھوٹے منافق اور وہ بیری جن کو عداوت تجھ سے ٹھہری، بولی ٹھٹھولی تجھ پہ ماریں، نبی صلی اللہ علیہ وسلم پیارے کی ہنسی اڑائیں، اور کہیں سب جھوٹ تھا وہ جس کا وعدہ رب نے کیا، پس پکے کر دے قدم ہمارے اور بھیج دے ہم پر اپنی نصرت، کر دے مسخر موجوں کو جن سے روانی بحر میں ہے، جیسے کیا مسخر دریا کو موسیٰ علیہ السلام نبی کے آگے، آگ کے شعلے اڑتے ہوئے ابراہیم علیہ السلام نبی کے آگے بجھے، جیسے لوہے پتھر کو داؤد علیہ السلام نبی نے موم کیا، جیسے تیز ہواؤں کو شیطانوں اور جنوں کو سلیمان علیہ السلام نبی نے زیر کیا، کر دے مسخر ہم پر بھی عرشی فرشی دریا سب، ملک کو بھی ملکوت کو بھی اور دنیا کے موجود کو بھی اور عقبا کے موعود کو بھی، اے میرے یکتا مالک کل، کر دے مسخر ہر شے کو، کاف پکاروں ہا پکاروں یا عین میں دیکھوں کس پر تیرا صاد، ہم کو مدد دے اچھے ناصر، ہم کو فتح دے اچھے فاتح، بخش دے ہم کو بخشش والے، رحمت کر اے رحمت والے، رزق عطا کر اچھے رازق، راستہ بتا دے ہدایت کا، پنجہ ہٹا دے ظالم کا، بگڑی ہماری ہوا بنا دے اپنے گھر کی ایسی ہوا دے، اور رحمت تیری جوش میں آئے، غیبی خزانے خوب لٹائے، اور ہم کو اٹھائے اپنے کرم سے، زندہ رہیں ہم پورے بھرم سے، دین میں اپنے پکے رہیں اور دنیا میں بھی سچے رہیں، اخرا کا بھی دھیان رہے، سالم یہ ارمان رہے، تجھ میں قدرت سب کچھ ہے، تو اگر چاہے سب کچھ ہے، مولا مولا اور بھی سن، ہم ہیں نرگن تو باگن، کاموں میں آسانی ہو ایسی جیسے پانی ہو، دلوں کی راحت ساتھ رہے اور جسموں پر بھی ہاتھ رہے، گھر میں رفاقت باہر بھی، پردیس میں تو دمساز بنے اور دیس میں تو ہمراز بنے، جتنے اسلام کے جو دشمن ہیں قہری تمانچے ان کو لگیں، جن سے ان کے چہرے مٹیں، ایسا غضب ہو ان پر نازل دل ہلنے نہ پائے، اپنی جگہ سے کر سکے کوئی وار نہ ہم پر، ایسی قدرت ہم کو عطا کر، اندھا کر دے اعدا کو جب نور نہ ہوگا آنکھوں میں، اور قصد کریں گے چلنے کا تو کیسے چلیں گے سیدھا رستہ، جب تیری نصرت ساتھ رہے تو دشمن کی کیا ساکھ رہے، ایسا دبائیں اس کو ہم اور قید کریں ایک کونے میں، آگے بڑھے نہ پیچھے ہٹے، دگدا میں بس پڑھ کے مٹے، صدقہ آپ یاسین صلی اللہ علیہ وسلم کا یا رب، جن کو کیا قرآن حکیم، کہا تو نے آپ صلی اللہ علیہ وسلم مرسل ہیں اور راہ حق کے واصل ہیں، عزت رحمت آپ صلی اللہ علیہ وسلم کو دی اور نازل آپ صلی اللہ علیہ وسلم پر وحی ہوئی، آپ صلی اللہ علیہ وسلم نے ڈرایا قہر سے تیرے غافل سرکش قوموں کو، وہ قومیں جو بھول میں تھیں، جن کے بڑوں کو خوف نہ تھا، غفلت میں جب دکھا ان کو حق کا کلمہ ان سے کہا، جب پورا آپ صلی اللہ علیہ وسلم نے قول کیا اور دل نے سب کے مان لیا، پھر اس پر بھی ضدی منکر ہوئے، اب تو ہی بتا کیا چارہ رہا، پس ڈال دے ان کی گردن میں بھاری بھاری توق بڑے، تھوڑی تک جو پھیلے نہیں اور گردن کو جو قید رکھیں، آگے ان کے پہرا ہو اور پیچھے ان کے پہرا ہو، پہروں میں وہ ایسے گریں دیکھ سکے نہ دنیا کو، شکلوں پر پھٹکار پڑے اور رسوائی کی مار پڑے، تیرے در سے اے زندہ، تیرے گھر سے اے قائم، اور ذلت ان کی پوری کر جیسا انہوں نے ظلم کیا، توسین میم،
حامیم عین سین قاف، قدرت مخفی مولا نے دو دریاؤں کو جاری کیا اور دونوں مل کر بہتے ہیں، پھر برزخ حق نے دونوں کو ملنے سے باہم روک دیا۔ حامیم کام میں گرمی آئی اور نصرت رب کی پائی۔ حامیم پاک خدا ہے اپنا ٹھکانہ جس کے نوشتے نازل ہوئے، جس نے خطا کو معاف کیا۔ صدا میں پکار رحم اعلیٰ یعنی خدا واحد و یکتا، اس گھر کو دیکھا کیسا بنا، بسم اللہ کا دروازہ ہے، تبارک کی دیواریں ہیں، یاسین کی برکت چھت میں ہے، کاف ہا یا عین صاد اس کی کفایت ہے، حامیم عین سین قاف کی جب حمایت ہے، نام خدا بس کافی ہے، جب عرش کا دامن تھام لیا اور حق کی نظریں ہم پر پڑی، پھر کس کی قدرت آگے بڑھے اور حد میں خدا کی ہم سے لڑے۔ قرآن میں ایسا لکھا ہے، محفوظ نوشتہ کہتا ہے، اچھے حفاظت مولا کی جس کی ولایت ازلی ہے، جس نے سنبھالا نیکوں کو، بس اسی پر بھروسہ اپنا ہے، نام میں جس کے اثر ہے ایسا، پڑھو اسے تو مٹے ضرر، ساری قوت اس کے بل پر، وہ رب ہمارا عزت والا۔ حمد ساری اللہ تعالیٰ کی، رحمت اس کے رسولوں پر، پاک نبی محمد صلی اللہ علیہ وسلم پر، اور آپ صلی اللہ علیہ وسلم کے سب یاروں پر، آل اور سب گھر والوں پر، رحمت والے مولا کی۔ دعا۔ اللہم صلی وسلم علی سیدنا محمد قد ضاقت علتنا ادرکنا یا رسول اللہ۔ یا اللہ کریم اس شجاع شریف کے سچے اور پاک ناموں کی برکت سے اور باوسیلہ قطب الاقطاب غوث الثقلین غوث العظم حسنی حسینی محبوب ربانی سرچشمہ عرفانی سید محی الدین شیخ عبد القادر جیلانی رحمۃ اللہ علیہ اور حضور اکرم نور مجسم شفیع معظم امام الانبیاء تاجدار عرب و عجم حبیب کبریا حامی بے کساں وسیلہ عاصیاں سیدنا و کریمنا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کے طفیل ہمارے حال پر رحم فرما۔ یا اللہ کریم ہمیں بھی ان بزرگوں کے نقش قدم پر چلنے کی توفیق عطا فرما۔ یا اللہ کریم جو کچھ اولیاء کرام کو عطا فرما ہمیں بھی عطا فرما۔ یا اللہ کریم اس ختم خواجگان شریف کا ثواب حضور صلی اللہ علیہ وسلم کی خدمت میں ہدیۃً تحفۃً پیش کرتے ہیں، اور آپ صلی اللہ علیہ وسلم کے طفیل جمیع انبیاء کرام اہل بیت اطہار صحابہ کرام تمام شہداء و صالحین اور بزرگان سلسلہ قادریہ غوثیہ چشتیہ نقشبندیہ سہروردیہ اور جملہ خاندان طریقت کے بزرگوں اور کل مسلمان مرد و عورت چھوٹے بڑے جو اس دنیا فانی سے رحلت فرما گئے ہیں، ان سب کی روحوں کو پیش کرتے ہیں، قبول فرما۔ بالخصوص ہمارے مرشد فقیر سید محبوب علی شاہ غوث الزمان کو پیش کرتے ہیں، قبول فرما، ان کے درجات بلند فرما۔ ان کے اہل و عیال بھی بچے بہن بھائی والدین مرید خلفاء استاد مرشد چاہنے ماننے والے فیض پانے والے جو کوئی بھی دنیا سے پردہ کر گئے ان سب کو پیش کرتے ہیں، قبول فرما اور بخشش فرما۔ بالخصوص ان کے اس محفل پاک میں جتنے لوگ شامل ہیں، ظاہرین شامل ہیں، باطن شامل ہیں، آن لائن شامل ہیں، یوٹیوب اور فیس بک پر شامل ہیں، ان سب حضرات حاضر و غائب کے جو بھی لواحقین دنیا سے پردہ کر گئے ان سب کو پیش کرتے ہیں، قبول فرما اور بخشش فرما۔ یا اللہ کریم اس ختم خواجگان شریف کی برکت سے ہماری ظاہری باطنی مشکلات حل فرما۔ یا اللہ کریم ہمیں ظاہری باطنی بیماریوں سے شفا عطا فرما۔ یا اللہ کریم مخلوق کے شر سے بچا کر اپنے حفاظت میں رکھ۔ یا اللہ کریم ہم کو غیروں کے دروازے سے بچا کر اپنے دروازے سے ہر قسم کی نعمت عطا فرما۔ یا اللہ کریم امت مسلمہ پر رحم فرما، بالخصوص کشمیر و فلسطین کے مسلمانوں کو فتح و نصرت عطا فرما۔ یا اللہ کریم اس بستی پر رحم فرما اور یہاں کے رہنے والوں کو نیک بنا کر آپس میں اتفاق کو اتحاد نصیب فرما، اور یہاں سے ہمارے سلسلے کو مزید فروغ عطا فرما۔ یا اللہ کریم جو لوگ محض آپ کے عطا سے دور و نزدیک سے سفر کر کے تشریف لاتے ہیں یا خط یا فون یا آن لائن کمنٹ وغیرہ کے ذریعے آپ کے بارگاہ میں دعا کے لیے درخواست کرتے ہیں، اور جو لوگ اس وقت ہمارے ساتھ اس محفل پاک میں شامل ہیں، ظاہراً شامل ہیں، باطناً شامل ہیں، آن لائن شامل ہیں، یوٹیوب وغیرہ پر شامل ہیں، سب حضرات حاضر و غائب کے جو بھی لواحقین ان حاضر و غائب کی نیک دلی خواہشات پوری فرما کے ظاہری و باطنی نعمتوں سے مالا مال فرما۔ انصرنا فإنك خير الناصرين، واغفر لنا فإنك خير الغافرين، وارحمنا فإنك خير الراحمين، وافتح لنا فإنك خير الفاتحين، وارزقنا فإنك خير الرازقين، واحفظنا أهلنا مالنا أولادنا فإنك خير الحافظين، واهدنا ونجنا من الفقر والدين وكل مرض من كل شر ما خلق قوم الظالمين۔ سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم۔ صلى الله تعالى على خير خلقه سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين برحمتك يا رب العالمين۔